سالام. پۈتۈن دۇنيادىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق ۋە ئۇيغۇرىستانلىق قېرىنداشلىرىم، ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن ۋە ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن. مەن بۈگۈن بۇ سەھنىگە ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭ 33-يىلى، 44-يىلى تاجاۋۇزچىلارنى قوغلاپ چىقىرىپ، مۇستەقىل دۆلىتىمىزنىڭ بايرىقىنى تىكلىگەن بىر كۈنىنى سىلەر بىلەن بىرگە تەبرىكلەۋاتىمەن. دۇنيادىكى بارلىق قېرىنداشلىرىمنى تەبرىكلەيمەن. ۋە يەنىلا شۇ قولدىن كەتكەن دۆلىتىمىزنى پات پۇرسەت، يېقىن سائەتتە ئاش مىڭلىغان، مىليونلىغان قېرىنداشلىرىمىزنىڭ قان بېرىپ، جان بېرىپ، ئاش بايراقنى تىكلىگەن دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكېلىش ئۈچۈن چوقۇم بىز ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن بۇ كۈرەشنى داۋاملاشتۇرۇپ ئەمەلگە ئاشۇرالايدىغانلىقىمىزغا كۆزۈم يېتىدۇ ۋە ئىشىنىمەن. ھەم 11-ئاينىڭ 12-كۈنى شۇ مۇستەقىللىق بايرىمىمىزنى سىلەر بىلەن بىللە تەبرىكلەيمەن. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبېك، تاتار، شەرقىي تۈركىستاندا ياشىغان قېرىنداشلىرىم، بىز بولۇپمۇ جۇڭگو كوممۇنىستىك پارتىيىسى بېسىۋالغاندىن كېيىن 70 يىلدىن بېرى مەيلى بىزنىڭ ئۇيغۇرلاردىكى، ئۇيغۇر سىياسىيونلاردىكى خاتالىقلار بولسۇن، مەيلى بىزنىڭ ئىنقىلابچىلىرىمىزنىڭ خاتالىقى بولسۇن، مەيلى ئۇنىڭ ئارتۇقچىلىقى بولسۇن، ئاشۇ دۆلەتنى ئەسلىگە ئەكەلگەن ۋە قولدىن كەتكۈزگەن شۇ كۈننى خاتىرىلەش جەريانىدا ئۆتكەزگەن خاتالىقلىرىمىزنى تەجرىبە قىلىپ، ۋەتىنىمىزنى ئازاد قىلىش ئۈچۈن چوقۇم ھەر بىر قەدىمىمىزدە ئېھتىيات بىلەن بېسىشقا چاقىرىمەن. غەلىبە قىلغان قېرىنداشلىرىمىزنىڭ تەجرىبىلىرىنى ئۆگىنىپ، بىز ئالغا قاراپ مېڭىشقا چاقىرىمەن. قېرىنداشلار، بىزنىڭ ۋەتىنىمىز چوقۇم مۇستەقىل بولىدۇ. سۇ ئاققان ئېرىقتا ئاقىدۇ. ھەرگىز ھېچقاچان تاجاۋۇزچىلار، ھەرقانداق ئىمپېرىيە بولۇپ كەتسىمۇ، باشقىلارنىڭ مەڭگۈلۈك زېمىنىنى بېسىپ ئالالمىغان. ئاخىرى بىر كۈنى يا ئۆزى چىقىتىدۇ، يا شۇ زېمىننىڭ ئىگىسى قوغلاپ چىقىرىدۇ، ياكى دۇنيانىڭ ۋەزىيىتى بېسىم قىلىدۇ. مەن ئىشىنىمەنكى، بىز يېقىن كەلگۈسىدە ئاشۇ لاگېردا ياتقان قېرىنداشلىرىمىزنى، تۈرمىدە ياتقان قېرىنداشلىرىمىزنى، ئەرزان قۇللۇقتا ياتقان قېرىنداشلىرىمىزنى ۋە ئاشۇ ئۆي-ئۆيلەرگە مەھكۇم بولغان قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرۇپ، شەرقىي تۈركىستاننى ۋە ئۇيغۇرىستاننى يېقىن كەلگۈسىدە ئازاد قىلىپ، بايرىقىمىزنى تىكلەيمىز. مەنمۇ ھەرقانچە قېرىپ كەتكەن بولساممۇ، سىلەر بىلەن بىرلىكتە بارىدىغانلىقىمغا ئىشىنىمەن. شۇڭا ھەممىڭلارنىڭ ئالدىمىزدا كېلىۋاتقان دۆلەت بايرىمىڭلارنى تەبرىكلەيمەن ۋە ئائىلەڭلەرگە خاتىرجەملىك، بەخت-سائادەت تىلەيمەن. پات پۇرسەت، يېقىن سائەتتە ۋەتىنىمىزدە كۆرۈشۈشىمىز ئۈچۈن ئاللادىن سورايمەن. رەھمەت سىلەرگە.